زخبركم تخطاتلتي مدرخ نسمعتي كما يكنيكم بتقداسنة توفاينة نابزا مدبزيا نقتل كلنا زلكم ريتوتات حسابات نقيفتان كاب لبنا مسكنا تساتفكم بزل على قصل دما نلابو نتعزبتاتكم ريتوتاتكم بحجون نابزا دمسخم زخونات مدرخ نسمعتي كتل كلنا كسدولان مس اتدليو مس ملؤ النصرنا دراشكم بقطري ساسون بوستا شمونت بيتن 7 منستر زينا لكم ويون بتليفونات 10 بادر بعته 26 كمون 10 7 5 بمتقام كترخبونا كتبصحنا كسدولنا تخلو أدلاون أقرابن زامدب أرون تختاتلتي كمتي كاب كله كرنات هاجرنا نادولكم زي تعذبكم مو كرم الله زبلكم منكم بدما أجنع كبال الله زبلكم من نادولكم أبزي مدب مدرخ نسمعتي تكافلنا زلهم باسم كله تختاتلي نمسكنكم حجون تليفون لنا هلو أبراهام سلطاني أبراهام سلطان هرا أبراهام ناب راديو دمس حفاش دويل كان لخا مدرخ نسمعتي انت يزل كاريتو وناتي زلات نريتو زعبا أفكبابي أشترمايو بيت مرتي ماكلين مباتن درجة بيت مرتعود تركبن ده أفتي بيت مرتي أشتغابي أشتكافي نخون سوريو علو إتي أشتكافي فين زلت سوريو دم نقولت زبالة شيء أشتغابي دم حنتي متعودت ناي بلاي ستيشن وكان لاجي مالامو إذا لاجي مزياسي لم تأخذ تدكنا على زبل حسابي مهناتو كل كلتا جزاء زلو تحنتي جزاء أنا شذو جزاء محمد أوت زوج دما أتابيت المسيح حجافت محمد بيت المسيح كبابتي نسول بالشخب وكان نسول على كل نجر لمن تاي تدكنا زبل حسابي أحتي هذا بدما تمتمهرو هنا تدرو وكاتم ولدي لكن هم هارنا أنا أقوم سودم كم مهار ولدما قتتيهم كلهم ناشيو أتعدمت برزقون دي زفتوا يكاد ما هذون جيدا الذي علمهم تداون نجر عاشمتي أفتي بيت مرتي ملو معتي وكا كافت بيت مرتوتيرم أفتن داقني مزوكو زلو معتي أجي تمتو تمهارها كمهار ليكون دخلوس وكا خزانة قول ليكون كزونجي عم دخول بيت مرتي بيت مرتي ما ذا أكلو نجاتي جيريو فتينيو ينكسر حاجة كستاخولي كانمو هنا ولد دما نجا أب بيت مرتي ما أكلين مباتن درجة بيت متعوز لنا نداجن إذا تعطى ولنا ويكا تزمن كذا كذا حادي وتزجبرا لبن مهنياتو يسمى تاو كرتنا جريم دستاوتو هذا كابسدروم سلوتيدوم سراتني هذا كون سند خابسدوتيدوم جيم دستاوتو أفتينا يجنزب زود لواندما كتراني بقولو ماتي كما أوزرام الورث هذا كتراني يدور بكنا سلم تقولهم هذا يجون كابتن كلوت بحالي سلي وزو لذا يسمى كلوت كمهارو إن سيرني أمريكنا في انتهم كمهارو هرزلو بالحساب أبانا متي أفهم ولدمو إذا بيت متزياسي فلاوت كنا لا مزا ناي داجن بريستيشنو مزمن بتا أكادما ولا حتى تزجبر لا تبوكن معمول عيما مزحته جديد في عادات ذلك عابس إنجركاسي يسمى كلوت جيم متوات لكنها كعشة متواتي أجي تنقل عادي زنجي عمو زلو أنا متى شبت ناس أبعدنا توتا تودي أنا بدي توتا له أبعدنا تود جبوا إذا زمان مالت كي أمشي وزلو ندكنا أشي زيناتهم زي بحالهم زي مننتهم زي ورشوا أمي بحالا ورشان أنا سكالي بحالا ورشان إذا بحالا ورشان تودي يا مازي بحالا ورشان هو تأي وكان ما نبغى من حاجات أشي بعدنا تي ندكنا أشي أشيلهم لكن أنا تبغى أتكلم زلو تلز إكسبريشن كأسنا عنا ذو كلنا يكونن نبغالنا نمنتنا ذو كلا يكونن ناي معروان وطوتين الذي زماننا في الناس زريمة زماننا في حسينا في الجزء يعني تنقل كي تردون يوم نفسي طوتاتي أكيمو زنجي عملوا زبل حسابي زلنا هم هذا أنت أي حدث تمارو والفنا جيم حجوم المرتم قديفهم نفسي جيم ساوتو وهودو لكنها من سعرها قمار اللوماتي من سعر زبل قمار ساوتو ماتي كمان ما كان تاي كم نفوتو طلع عملتي كي تردم في نفسنا أولنا مسوات ما يطلع ناجن زبط حشكا يخدمنا لهم تنقلت ماتي كورسو من سعر ساوتو كورسنا يمكن من سعر ساوتو نبأتي من سعر ساوتو عجز
እቲ ከመሃሩ ኢልካ ዝሰድካዮምሲ ትምህርቶም ገዲፎምሲ ወርፊ ናይቲ መፃወቲ ጌም ኮይኖም ስለ ዘለውሲ እቲ ዓጢቃቶ ዘላ ድማ ነቶም ደቅናሲ ወላፊ ኮይኖም ማለት እቲ ሒዛቶ ዘለካ ናይ ወልፊ ነገር ተደይኮይኑ እምበር መሃር ነገርሲ ዓጠቀስና ኣለና ንብል ኣፈን ማንካን እዮም ብሓንሳን ኣፈን ማንካን እዮም ዳሓ ዝበለ የብልና ካብታ ቤት ትምህርቲ ውፅእ ናብይ ኣምፅኡ እዩ ኣብኣላ ናይ ከባቢ 30 ሜትሮ ከማነ ኣይትበፅሕን ኣብታ ቤት ትምህርቲ ምስአ ኣፈን ማንካን እዮም እጂ ኣስተካፊ ብጣዕሚ ተንቆለሲ ሓደ ግዜ እውን ተዓጣኺሎም ይጎዞም ክንዝምለሱ ኣብኦም ዝውዕሉ ብዝሓለፈ ናይ ወለዲ ኣኼባ ነርና ብሲናማ ሮማ ኣኼባ ነርና ናይ ወለዲ ማለት ብምሉእ ወለዲ ዳርጋ ሚትን ብካሚት ትብሎ ዘረባ በዛና ገና ነራ እዛ ገም እዚኣ ተፅዕፀወልና ዝምልከቶ ኣካል ከንታይ ገይሩ ብላይቲ ርእሰ መንበር ናይታ ቤት ትምህርቲ መምህር በላይ ኣነ ጋር ሕጂ ሓሊለ ዝምልከቶ ኣካል ፅዒረ ናብ ኩለን እተን ኣለዋ ዝበሃላ ዝምልከተን ኣካል ከይተረፈቲ መልእክተይ ሰይደ ዋላ ብዓብዪ ከማን እዛ ቤት ትምህርቲ እያ ተደኩናቶ ዘላሲ ነዚ ላይሰንስ ዝሃበ ኣካልሲ ኣብቲ ቤት ትምህርቲስ ደቂ የለውን ዝብል ሓሳብ ምስ ማዕቀቢ ደቅና ማለት ደቂ ኩሉና እዮም ደቂ ሓደ ስዳመት ኣይኮኑ ሰማዊ ዝመሃር ደቂ ኩሉና እዮም ንመፃእ ተስፋ ዘለዎም ሰባት እዮም ንመፃእ ዘለዎ ተስፋ ድማ መብዛሕትኡ ግዜ ኣብቲ ከባቢኡ ፀላውን ኣነዋርን ኣፀያፍን ዝኾነ ነገር ቅርበሉ ኣይግባእን ኢሎም ኩሎም ወለዲ ድማ ኣስሚሮምሉ ማለት እዩ ብምሉእ ወለዲ እንተትዕፀወልና ዝብል ሓሳብ እዩ ኣብ መወዳእታ ኣስሚሩ ኣብ ከባቢ ቤት ትምህርቲ ባርካን ቀይ ባሕሪ እውን ከምኡ እንጭንታ ኣሎ ተምሃሮ እውን ኣብቲ ከባቢ ተደኪና ኣላ ከምኡ ናይ ፕሌይስቴሽን ይብልና እዮም ከም ተምሃሮ ደቅና ኣብያ ቤት ፃወትሎም ኣብ ከምዚ ንፃወት ኢና ብሉካ እዮም ኣብ ከባቢ ቤት ትምህርቲ ቀይ ባሕርን ባርካን ድማ ከማ ዝኣምሰለት ኣስተካፊት ናይ ናብ ፕሌይስቴሽን ከም ዘላ እውን ሓቢሮምና ማለት እዚ እውን ንግር መንገድና ነቲ ዝምልከቶ ኣካል ክንከብሮ ንደሊ ማለት እዩ ምክንያቱ ኣብቲ ከባቢ ተምሃሮ ዘለዎስ ከምዚ በዋት ክዛረቡ ከሎ ወይ ከዓ ኣብ ቤት ፈለቃት ክዛረቡ ከሎ ወድሜኻ ኩዕሶ እንተዳመጫትካስ ቀቅድሚ ደድሕያት ቆልዓ ከም ዘሎ ፍለጥ ይብሉ ሕጂ ኣብቲ ከባቢ ቤት ትምህርቲ ከዓ ፕሌይስቴሽን ተተክልኮምካሲ ቆልዑት ናብኣ ከም ዝውሕዙ ትፈልጥካ ኣለካ ስለዚ ደቅና ብኣግኡሲ ንዓና ከይፀርፉና ኣበየለካ መንእሰይ ኣበየለካ ወለዲ ኣበየለካ ሓላፍነት ተሸኪምካ ዘለካ ከይብሉናሲ ንዚኣ ኣብ ዝመቴትናስ ኣበየለካ ከይንበሃልሲ ክንጥንቀቅ ሰላም ምን ኣለካ ምሳይ መምርበላ ይበረኻ ካብ ቤት ትምህርቲ ዓወት እንታይ መስለካ ቤት ትምህርቲ ዓወት ናይ ቀደማ ማንኤል እናተባሃለ ዝፅዋዕ ዝነበረ ቤት ትምህርቲ እንድዩ ከባቢ ኣልፈርማዮ ዘሎ ዓብ ቤት ትምህርቲ እዩ ሕጂ ኣብታ ፊት ናይታ ቤት ትምህርቲ ናይ 15-20 ሜትሮ ጥራሕ ትኸውን ሓንቲ ፅርግያ ጥራሕ ትልይ ዘላቶ ሓደ ቪድዮ ጌም ኣሎ ሕጂ ቪድዮ ጌም ምስቲ ዕድመ ናይቶም ቆልዑት እንድሕር ሪኢኻዮ ካብ 6 ዓመት ክሳብ 15 ዓመት እዮም እቶም ተምሃሮና መባእታር ማእከላይ ስለ ዝኾነ ከምዚ ዓይነት ዓንቃፊ ቪድዮ ጌም ሕጂ ነቶም ቆልዑት ክትኣልየሎም ኢኻ ዘለካ እምበር ንሶም ዓቕሞም ኮይኑ ክፉኡን ፅቡቕን ፈሊጦም ክእለዩ ዝኽእሉ ይኮኑን እቲ ከባቢ ግን ቪድዮ ጌም ዘለዎ እዩ ወላፊ ጌም እዩ ቆልዑት ካልኦት ዝእከብሉ መፅኦም እዩ ሕጂ እንታይ ኮይኑ እቶም ቆልዑት ንዕድዕዶም ገንዘብ ሃባ ከምዚ ሃባ እንዳበሉ ናብቲ ቪድዮ ጌም ጥራሕ ኣቓልቦም ይሰሓብ ካልእ ከዓ ተኣኻኺቦም ዝመፁ ቆልዑት እውን ካብኡ ይባእሱን ይዕገርግሩን ኣለዉ ስለዚ ነዚ ቪድዮ ጌም ምናልባት ላይሰንስ ድዩ ሕጋዊ ትካል የገለ ይበሃል ግን ኣበይ ይተኸል ኣበይ ዝትከል እዚ ከምዚ ዓይነት ትካል ኣብ ሓደ ሓደገኛ ዝኾነ ቦታ ሓደገኛ ዕድመ ዘለዎም ቆልዑ ከለልዩ ዘይክእሉ ከማእዝኑ ዘይክእሉ ከምዚ ዓይነት ቪድዮ ጌም ምህላው ንዓና ኣዝዩ ኣሳቒድና ኣሸጊርና እዩ ዝተፈላለዩ ሰባት እውን ክንረዳድኣሉ ፈቲና ክሳብ ሕጂ ይፍታሕ ይረኸብና ኣሎ ንኣብነት ናይ እዞም ናይ ክፍለ ህንፃዊ ልምዓት ም ዞኒንግ ዝበሃል ናይ ዞባ ማእከል ዘለዎ ተወኪስና ነርና ደብዳቤ እውን ፅሒፍና ከምዚ ዓይነት ሽግራት ኣጋጢሙና ኣግዙና ኢልና ሕቶና ተቐቢሎም ናዮም ግን ኣብ ስጉምቲ ኣይከደን ቀዳማይ መደበር ፖሊስ እውን ፅሒፍና ዋላ ብኣካል እውን ምስኦም ዲስካስ ክንገብር ፈቲና ኢና ግን ሕቶኹም ቅቡል እዩ ከምዚ ዓይነት ቪድዮ ከምዚ ዓይነት ወላፊ ነገር ከምዚ ዓይነት ንቆልዑ ዳሃሲ ክህሉ የብሉን ይብለና ኩሉ ሰብ ኣብ ስጉምቲ ገፁ ዝኸይድ ነዞም ቆልዑታት ግዜኡ ዝርድኦም ዝሕግዞም እውን ኣይረኸብናን ዋላ ዞባ ማእከል እውን ዞባ ማእከል ሚኒስትር ትምህርቲ ናብ ክፍሊ ሕግን ስነ ስርዓትን ዞባ ማእከል ፅሒፍልና ግን ንዓና ይምልከትናድናን እዩ የብሎም ክፍሊ ሕግን ስነ ስርዓትን ስለዚ እዚ ንዕና ንገብሮ ዘለና ነቶም ቆልዑ ከይሰዩ ተባሂሉ ዝግበር ዘሎ እዩ ምስ ኩሉ ሰብ ክንዛረብ ፈቲና ኣለና ክሳብ ሕጂ ግን ዝኾነ ፍታሕ ይረኸብና ሕጂ ኣነ ብዛ ቤት ትምህርቲ ካልኣይ ዓመተይ እንደትኸይድ ዘለኹ ንዓይ ፀኒሓትና ክፍሊ ማዕፈት ከፊታ ብዙሕ ይፈልጣኒ ግን ካልኣይ ዓመታት ከይድ ከም ዘላ ኣነ ካብ ዝሪኣስ 2 ዓመት ገይራ ኣላ 2 ዓመት ሙሉእ ግን ንዑ ዓገቢ እዚ ምዞም ቆልዑ ዝኸይድ ኣይኮነን ክንብል ሰማዕና ከዓ ኣይረኸብናን ብፍላይ ሎም ዓመት ደጋጊምና ምስ ኩለን ትካላት ክንዛረብ ፈቲና ኢና
حججن وتاو ملسي كرك وايفعل حجج تفكر انت الله مسلك هذا قلعت كلاسكياتو او دوعو قلعت الله كلاسكياتو كاستمرت زغانا دو قلعت الله مالك كالاي سلي امس تبهايدو من نحددهم سلي تديتك اب جيم تدي اتحاد زبال من نحددهم باسن بيچت ينتالنا الله تزخف انا قال لعليو خاص اخا سريقه بدمو قلعتنا الله سلي سريقه بدمو الله ولا انا يسكل فيه كخفل زغبو عم تخفليت قال خفل زغبو قلعت كي يكفلنا استرسال ولا دقا اماري رم بزاربو ولا دابتات كمان صحيفهم ذهبنا انت ياكم ترينا دلهم دكما كو زين مرم عمل زين مرم طبايهم سلو ناشغارا نرحبل على ناتيدهم قالوا ولفتات قبر لو قطعوا زغبوم جيم كسب تقولش ان عدم انت دي انتخاب تراي لومي ترى خلما 5 دقيقه كذبن كابت تمرتسي تطم نعم نيجاتيف قص لصالوم سمعيتاتنا ندلنا هنا حدا كابت تراما دقاوي رشاد باوي اكسترنال ديستربانس دبها كاب كلاس وتا اذا قاطمو معتم قلعتنا يمكن خالك انا اسنا مانديتيو ناسنا اسرحيو اذا قلعوا زي ما سيفتن دحر زيتينا يمكن مهرنا ولا يكون سلازي ولا ندحنو تول حد دنيا حد قلع ولف قلع عند حرفينكو يتمرتي امينا ونكس لكايت خلناتا ولاديت مالك ስለዚህ ቤት ትምህርት ካብታ ማንነት ወጻይ እንዳኾነ ከኸይድ ይኹም ዛ ዓይነት አንቃፍ ነገር ተልዮ ማለት እዩ ስለዚህ ካብ ዝኸብድ ነገር የለን ካብ ዕላማና የንሻራተና ስለዘሎ ከቢድ ዝመጽእ ሰሙን ምስ ካልእ ርእይቶታትኩም የራኽበና ሰላም ቀናይም